پنهنجو هن تي آ. هاڻي ڇڏيو اسان جي مٺي جو. سرور ۽ سائين قمبراڻي صاحب. برياني هن ٺاهي آ، مٺو هن ٺاهيو آ. مٺو ڪنهن ٺاهيو؟ ٻئي ڳاڙها ئي ڳاڙها. مٺو ڪنهن ٺاهيو؟ قمبراڻي. پڇ نه، ڪنهن ٺاهيو آ؟ پڇو پاڻ کان. ها، ٿورو پاڻ کان. مون کي ڏيو، بوتل ڏيو. چلو ڪٿي کان ڀائو؟ بابا. نه کائڻ ويٺو اڄ. اهو ڏي بچي مون هيٺ ڪڍيو نه، هيٺ کائي هيٺ ۾ ڪري وڙ سڌي ڪو، وڙ سڌي ڪو. ڪم کي اوڪي ڪري ڇڏيو سائين. اهي رنگ رنگ. ٿورو گرم وجهي نه، ڊائريڪٽ ٿورو گرم وجهي نه هيئن ڪرلا مان. ها ها، نڪرو نه ڀرجي وڃي اسان جو، وري اسان نه وينداسين جبي جي ماجرا ٿيو۔ جيترو کائو هاڻي هڪڙي گهر به کڻي ويندس، مار کائيندس نه ته۔ سائين صفا ڪاٽجي آيو آهي ڳوٺ ۾۔ بابو هاڻي فرمائش ٿي نه، توهان مٺو کڻي ٿا وڃو۔ ڀلي جڏهن سائين جي ڳالهه ٿو ڪيان۔ هن کي چيو تون چهرو کڻي ته پريان مٺو کڻي۔ ڇولا ته منهنجي ٻوٽي نه ٿيو، ڇولو ته ملي ڀلا، ڇولو لازمي آهي نه۔ سائين کي به توهان وڃو، گهرو صفا ڪاٽجي آيو، اهڙو پلٿو هنيو اٿئي جو۔